کراچی ءَ روکیں ماہ ءَ ڈینگی ءِ 90 کیس دیما اتکگ۔ کراچی ءَ 8 اکتوبر ءَ ڈینگی ءِ 10 کیس رپورٹ بوتگ۔ ضلع وسطی ءَ چہ چار، ضلع شرقی ءَ چہ سئے، ضلع جنوبی ءَ چہ ڈینگی ءِ سئے کیس رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ربالکار ءِ ردا روکیں سال ءَ کراچی ءَ تنیگت ءَ ڈینگی ءِ 1473 کیس رپورٹ بوتگ۔ سندھ ءَ ڈینگی ءِ 1709 کیس رپورٹ بوتگ اَنت۔ روکیں سال ءَ سندھ ءَ ڈینگی ءَ چہ یک مردمے بیران ہم بیتگ۔ کراچی ءَ روکیں ماہ ءَ ڈینگی ءِ 90 کیس دیما اتکگ۔ کراچی ءَ 8 اکتوبر ءَ ڈینگی ءِ 10 کیس رپورٹ بوتگ۔ ضلع وسطی ءَ چہ چار، ضلع شرقی ءَ چہ سئے، ضلع جنوبی ءَ چہ ڈینگی ءِ سئے کیس رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ربالکار ءِ ردا روکیں سال ءَ کراچی ءَ تنیگت ءَ ڈینگی ءِ 1473 کیس رپورٹ بوتگ۔ سندھ ءَ ڈینگی ءِ 1709 کیس رپورٹ بوتگ اَنت۔ روکیں سال ءَ سندھ ءَ ڈینگی ءَ چہ یک مردمے بیران ہم بیتگ۔